ݙاڈھی شادی کر تے ݙاڈھی مزیدار ذال ہووے، بہترین ٹائمنگ اچھی ہووے، تے ٹھیک پہلے کول نہ ہووے، ہتھ لڳایا نہ ہووے۔ ہر ویلے پریشان ہاں، جیڑھلے جن تے منہ آندا نے، انہاں ہی لڳے ویندے۔ السلام علیکم۔ حال ہے شیر ٻچڑا، آ ارے، حال ہے با، چنڳا ودے ہیں؟ پکے چنڳے ودے ہیں۔ ٹائم پاس کریندا ٻیٹھے ہیں۔ کونی ٹائم پاس تھیندا پیا، میں مر ونڄݨا ہے تے تساں پچھے رل ونڄݨا ہے۔ وت کیویں؟ بس میکوں لڳسنے دل دا دورہ تھوارے پچھوں۔ تیکوں پتہ ہے میں تیکوں دل دا دورہ لڳسی۔ ہاں، میکوں جیڑھا تساں دھکا ݙتی ودے وے نا۔ کیویں وا، کیویں دھکا ݙتی ودے؟ بس، ݙتی ودے وے نا، تساں آپ سوچو ہݨ کہ پتہ کیڑھے ٹائم the آیا ٻیٹھے، کیڑھے ٹائم دا نکتھے، نہ پُچھدے وے، نہ کریندے وے۔ لوکاں دی اولاد دو ݙیکھ کیڑھی ترقی کر ڳئن، کیݙا ایہو اسیں ترقی کر رہے سوں، اچھا ڳالھ سݨو تاں۔ تساں ترکدے ویندے وے۔ نہیں، نہیں ترکدے ویندے۔ ہاں۔ او نکی ݙے ݙیا۔ سݨا، سݨا، سݨا۔ میری شادی کر۔ اے وت تک کائیں لا چھوڑی شادی والی، میرا پتر۔ میرا روح منگدا اصل، بس میں آ دل آہدا پیا۔ تیݙی حالے ہر شے کمزور ہے۔ تیں ٻہوں جوان تھیوݨا ہے، تیݙے کول وݙے بھرا ݙو ٻئے ودن۔ کیویں کمزور ہاں؟ ہتھ لا ݙیساں، ایویں پاور ہے، ایویں ہیرو ہاں۔ ہیرو میرو نہیں میݙا پتر۔ ہاں۔ اے ڳالھ ولا کر وی نہیں۔ کیوں؟ بس۔ میری شادی کر تے ݙاڈھی مزیدار ذال ہووے، بہترین ٹائمنگ اچھی ہووے، تے پچھ پچھ پہلے کول نہ ہووے، ہتھ لڳایا نہ ہووے، تے شادی کر بس۔ مزیدار۔ تیݙی شادی نہیں تھی سڳدی میرا پتر۔ کیوں نہیں تھی سڳدی؟ بس۔ چھوٹا بھرا، کیا حال ہے؟ اڄ تاں ابے دے نال ٻیٹھے ہیں، اڄ تاں۔